من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرجو الإصغاء جيدا. أرجو الهدوء. منطقة سكنية ومنطقة تحتاج شوية هدوء، واصغوا إلى كلامي شوية زين. مشروع الإصلاح مهم جدا، بل هو الأهم حاليا. حبيبي، نحن أنتم وأنا رفعنا راية الإصلاح، راية الإصلاح السياسي والحكومي، فلنعمل معا من أجل إنجاح هذا المشروع. والتفتوا رجاء إلى أمر مهم آخر، على أن الجميع من في الخضراء راهنوا على ثلاثة أمور، وراهنت على ثلاثة أمور. راهنوا على أن لا فقر في العراق، وأن الجميع أغنياء، وراهنت أن الشعب في حاجة وفي فقر. حبيبي، اللي يعيش بالدسم ينسى الفقرة. راهنوا على عدم وجود الفساد، وراهنتهم على وجود الفساد. راهنوا على أمر ثالث، اصغوا له جيدا، هذا الأهم. راهنوا على عدم انضباطكم وتنظيمكم، وراهنتهم أنكم مطيعون ومنظمون، وسوف تكملون المشروع معي. لذلك أطلب منكم الهدوء، وكلكم تصيرون على قد المسؤولية، وكلكم بنظام ومعين. جزيتم ألف ألف خير. ومن هنا أطلب منكم الاستمرار على هذا التنظيم العالي والراقي، وأطلب منكم أن تعينوني على الاستمرار بنجاح هذا المشروع. لا أحد يقول قول حرف واحد ليخرب المشروع، يكون خائن لي وخائن للعراق. حبيبي، أطلب منكم، اصغوا جيدا، أطلب منكم أنتم المعتصمون أيها الأحبة أن تبقوا في خيمكم، أن تبقوا في بوابات الخضراء، ولا واحد منكم يتحرك. حبيبي، اسمحوا لي، أدري بيك ما تروح، اسكت. ما حد قايل لكم راح تروحون، خلوني اكمل الرباط الحجي. حبيبي انتظر، ما شكيت 1% ان تعوفون المنطقة وتعوفوني وتعوفون العراق. اسمع، خل اكمل حكي. اليوم راهن مرة اخرى بانكم ستبقون في اماكنكم، كل واحد بخيمته وكل واحد ببوابته. راح اعلن شيء جديد الان بينكم، اذا تخربتوه انتم المسؤولين عن تخريبه، انتم المسؤولين عن حياتي وعن عن المشروع كله. طيعوا حبيبي، بلا هتافات، المنطقة سكنية، هدوء. أنا سابقا قلت لكم أن نحن على أسوار الخضراء، وغدا الشعب فيها، الشعب فيها. الآن أنا أقول أنا ممثل الشعب إن شاء الله، أنا ممثل لكم أيها المعتصمون الأحبة. سأدخل للخضراء بمفردي ومن معي فقط. أنا أعتصم داخل الخضراء وأنتم تعتصمون على أبوابها، وما حد يتحرك منكم، كل واحد بخيمته، كل واحد بمكانه، وإلا لا تعتبروا روحكم مننا آل الصدر ولا من العراق. أحب على أمر آخر، أنبه على أمر آخر. لا، ما راح تطيعون، لأن قلت لكم هدوء وما هدأتوا. طيعوا، اسكت. اكو كم واحد بيناتكم دي العنف بعقلهم، بس ماكو. احنا مظاهرة سلمية والى النهاية، سلمية والى النهاية. واضح؟ لا يسمعون لكم همسات، سكوت، كلكم بخيمكم وبواباتكم. بعدنا ما بدينا. ثالثا امر اخر، أوجه شكر الجزيل وامتنان الكثير إلى القوات الأمنية التي تعاونت معكم، وأي اعتداء عليها اعتداء علي، وسوف لا نقف معكم. شكرا لكم.